توهان پنهنجي دين تي، ايمان تي، مذهب تي قائم رهو. ڪنهن ٻئي جي مذهب سان اسان کي ڪائي به ڇيڙخاني ناهي ڪرڻي، اسان پنهنجي مذهب تي قائم آهيون، جنهن جو جو مذهب آ اهو پنهنجي مذهب تي هلي، اسان کي ڪنهن سان به ڪائي ڇيڙخاني ناهي ڪرڻي. خدا تعاليٰ توهان کي روزي ۾ برڪت عطا فرمائي. خدا تعاليٰ توهان جي اولاد کي نيڪ ۽ صالح ڪري. خدا تعاليٰ توهان کي هر آفت، هر تڪليف کان امن حفاظت ۾ رکي. توهان پنهنجي اولاد کي نيڪ تربيت ڏيو، چڱي صحبت ۾ ڪوشش ڪري چڱي صحبت ۾ رکو. توهان پنهنجي ڇوڪرين کي، نياڻين کي تعليم ڏياريو، ڇو جو تعليم آهي ته سڀ ڪجهه آهي. جڏهن توهان جي اولاد وڏي ٿيندي، تعليم هوندي ته پنهنجي لاء چڱو سوچي سگهندا، ڇو جو اڳتي جو وقت اچي پيو انهي ۾ تعليم ضروري آهي. خدا تعاليٰ توهان جي اولاد کي نيڪ ۽ صالح ڪري. توهان هميشه درگاهه جي لاء، جماعت جي لاء، پاڪستان جي لاء دعا گهرندا ڪيو. پاڪستان تڪليف مان پيو گذري. توهان درود سلام جڏهن به 24 ڪلاڪ ۾ چاهي اڌ ڪلاڪ، 10 منٽ، 15 منٽ توهان واندا ويٺا آهيو، توهان درود پڙهو، سلام پڙهو درگاهه جي لاء، جماعت جي لاء، پاڪستان جي لاء دعا ڪيو تا قيامت پاڪستان قائم رهي. منهنجي لاء هميشه دعا ڪندا ڪيو جو توهان سڀني سان نيڪ نيتي سان هلان، محبت سان هلان، پيار سان هلان. انشاء الله تعاليٰ خدا تعاليٰ توهان جي به مشڪلون آسان ڪندو، پاڪستان جي مشڪلون آسان ڪندو، خدا تعاليٰ پاڪستان کي اڃا چڱي حالات ۾ اڳتي وٺي هلندو. اهو هميشه دعا ڪندا ڪيو. توهان اهو به دعا ڪيو دنيا جي ڪنهن به ڪنڊ ۾ جاتي به مسلمان رهي ٿو خدا تعالي ان جي روزي ۾ برڪت عطا فرمائي، خدا تعالي ان کي ايتري توفيق عطا فرمائي جو هر مشڪل هر تڪليف مان آساني سان ٻاهر نڪري سگهي. خدا توهان سڀني کي خوش رکي. منهنجي لاء هميشه دعا ڪندا ڪيو. بسم الله الرحمٰن الرحيم اللهم صل يا رب العالمين پنجن پاڪ محمد صلي الله عليه وسلم کي يا رب العالمين پنهنجي قبر جي عذاب کان بچاء يا رب العالمين قبر جي عذاب کان بچاء يا رب العالمين جنت جي جڳهه عطا فرما يا رب العالمين محمد صلي الله عليه وسلم جي صدقي تو هاڻي گناهه بخش يا رب العالمين هم گناهگار آهيون هم تجھ سي معافي مانگ رهي هين تو هماري گناهه بخش يا رب العالمين هماري اولاد کو نيڪ اور صالح کر يا رب العالمين ذمه داري اس ۾ هماري رهنمائي فرما يا رب العالمين تنهنجي واسطه محمد صلي الله عليه وسلم جهان جهان مسلمان رهن تو ان پي رحم کر يا رب العالمين تنهنجي واسطه محمد صلي الله عليه وسلم پر رحم کر يا رب اللهم صل هميشه منهنجي لاء دعا ڪيو توهان سڀني جي مهرباني مهرباني. آهين پيارو. ساڳي صورت ساڳو پڳارو. ساهه کان وڌ تون آهين پيارو آهين پيارو. توسان پيارو اسان جو آهي. هو توسان پيارو اسان جو آهي. توسان پيارو اسان جو آهي. سهڻا پنهل پيارا حق ڀيڄ پير پڳارا حق ڀيڄ. پير پڳارا حق ڀيڄ پير پڳارا. سنڌ بلوچستان پنجاب ۽. سنڌ بلوچستان پنجاب ۽. جنهن سان پنجاب ۽ سرحد ۾ ٿئي نعرا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا. صورت تنهنجي سبحان الله، رتبو تنهنجو اعليٰ اتم والا اتم وا. صورت تنهنجي سبحان الله، رتبو تنهنجو ماشاء الله ماشاء الله. صورت تنهنجي سبحان الله، رتبو تنهنجو ماشاء الله ماشاء الله. صورت تنهنجي سبحان الله، رتبو تنهنجو ماشاء الله ماشاء الله. ڪو سهڻو تنهنجي مٽ نه ڀانيان. هو ڪو سهڻو تنهنجي مٽ نه ڀانيان. ڪو سهڻو تنهنجي مٽ نه ڀانيان. سونهن ڀريا سردارا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا. سنڌ بلوچستان پنجاب ۽. سنڌ بلوچستان پنجاب ۽. سنڌ بلوچستان پنجاب ۽ سرحد ۾ ٿئي نعرا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا، حق ڀيڄ پير پڳارا. جيڪي در تي آيا سائين سڀ کي سڏي.